ڪو غريب هو چيائين مينهن وٺندس، ڪنهن چيو ٻڪري، ڪنهن ڳئون، سڀني پئي رٿون رٿيون. هڪڙي ويچاري بيوه ڏکايل ڪا غريب عورت به پاڙي ۾ رهندي هئي. اها به اچي قطار ۾ بيٺي. تو مون پڇيو ڪراڙي ڏي خبر اڄ تون لئين ۾ بيٺي هئين؟ چيائين بادشاهه جو ڏيڻ جي ڳالهه ڪئي آ. ڇا گهرندينء؟ چيائين منهنجي مرضي آ ڪنهن کي ڪونه ٻڌائين. سڀ ڪو بادشاهه وٽ ايندو ويو. بادشاهه واعدي مطابق ڏيندو ويو ته وجهه ڪجو دوستو. وٺندا ويا. جيڏي مهل ان ڪراڙيء جو وارو آيو، بادشاهه چيو، آ ڪراڙي، توکي ڇا کپي؟ نهاري چيائين، مون کي تون کپين. ڇا چيائين؟ ڪراڙا ته ڳالهايو، ڀلا نوجوانن کي ڇڏيو. ان ڪراڙيء چيو، اي بادشاهه، مون کي تون کپين. بادشاهه چيس ته ڇا مطلب آ تنهنجو؟ چيائين، بادشاهه، مون سان شادي ڪر. بادشاهه چيس، تون چري ٿي آن ڇا؟ شادي ان سان ڪبي آ جنهن سان محبت هوندي آ يا شادي ان سان ڪبي آ جنهن جا مٽ مائٽ رشتو طئي ڪرائيندا هن، ان سان شادي ڪبي آ. تون ڪيئن ٿي چئين؟ بادشاهه مرضي تنهنجي آ، مان ئي هان سوالي بڻجي. سوال قبول ڪرڻ نه ڪرڻ ته تنهنجي مرضي آ. منهنجو سوال آ. بادشاهه وزيرن کي چيو، چاچي محمد عيسيٰ جهڙا ڪي وزير ويٺا هيا، انهن کي چيائين، نديم محمد عيسيٰ، گڏجي وڃي هن چريء کي سمجهايو. انهن چيس، چري توکي ڇا ٿيو آ؟ چيائين، مان چري ناهيان، توهان چريا هو. چريا جي مون چون سي چريا آهن پاڻ، ڪهڙي تن کي ڄاڻ عاجز اڄڻ عشق جي. چريو چوڻ سولو آ پر چريو ٿيڻ ڏاڍو ڏکيو اٿئي. ياد رکي ڇڏجان ڪڏهن چريو ٿي زندگيء ۾ اچي ڏس ته خبر پوي ته چريائپ جو مزو ڪهڙو آ. بادشاهه اعلان ڪيو، خفيه منڊي لڪائي ٺهرائي اعلان ڪيائين ته اڄ منهنجي هن سڄي راڄ ۾ چريو ڪير آ؟ ڪير چوي ته مان چريو سڀ ڪو چوي مان سير پاء ڪير سڏائي؟ سڀني چيو اسان سياڻا سياڻا هڪڙو ڪنڊ ۾ ڪو خدا جو صالح ٻانهو فقير ويٺو هو. ڏٺئين بادشاهه ٿو چوي ته چريو ڪير آ اٿي بيهي، هي هڙئي سياڻا ويٺا آهن. نعرو هڻي اٿي بيٺو چي بادشاهه توکي چريو کپي مان چريو ويٺو آهيان حڪم ڪر. جيڏي مهل بادشاهه ڏٺو ته هڪڙي ئي نعرو هنيو چي هيڏي اچ. آيو جي اسٽيج تي بادشاهه ويٺو آ چي ڀر ۾ ويهاري. بادشاهه جو هيرن واري سوني منڊي ڪڍي جيڏي مهل هيرن جي منڊي جو فقير جي چيچ ۾ پارايائين ته وزيرن جون دانهون نڪري ويون ڀڻا اهڙي خبر هجي ته اسان هڙئي چريا ٿي وڃون ها. لالچي آ نه انسان. بس هاڻي وري ٻيو دفعو نه ڳالهائجو اهو قرب ڪجو. ادا ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه؟ ڪانه ٿي اچي سمجهه ۾. منهنجو موڊ آهي ڪجهه گهڻو ويهڻ جو انهي ڪري توهان جو ٿلهه ٿو پيو ٻڌان. زندگي ۾ وري يا نصيب آ. اڄ توهان کي محبوب جو معراج اهو ٿو ٻڌايان جو انشاء الله تعالي دل ٺري پوندي واڳ مديني وري پوندي ۽ سهڻي علي جو ميلاد به ڪجهه ٻڌائيندومين. پر اهڙو ٻڌائيندومين جو ٻڌڻ سان هتو موٽندي علي علي ڪندو ويندين انشاء الله تعالي. پر توکي ذهني طور تي تيار ڪيان. جنهن وقت ۾ ان فقير کي اها منڊي ملي، هاڻي ته وزيرن جون ڄڙهون نڪري ويون ته اهڙي خبر هجي ها ته اسان هڙئي چريا هجون ها. خير، فقير منڊي کڻي هليو ويو. محفل برخاست ٿي وئي. بادشاهه جو پڇاڙي جو ٽائيم آيو. بيمار ٿي پيو. چڱائي ڪانه پئي ٿئي، بيماري نه پئي ڇڏي. ماڻهن اچي ٻڌايو، او فقير! فلاڻي بادشاهه ڏي ٿا وڃون، ڏاڍو چون ٿا بيمار آ. چيائين، جيڪڏهن بيمار آ ته مان به هلان ٿو. اها منڊي کنئي، ان فقير آيو اچي بادشاهه جي درٻار تي بيهي، ان جي مشيرن کي چيائين، مون کي بادشاهه سان ضروري ملاقات ڪرڻي آ. چيو، بادشاهه ڏاڍن آخري پساهن ۾ آ. چيائين، مون کي به انهن پساهن ۾ ضروري ملاقات ڪرڻي آ. مسلمان توجه ڪجان. جيڏي مهل بادشاهه وٽ پهتو، نهاري چيائين، بادشاهه سڃاڻين ٿو؟ چيائين، نه. اها منڊي ڪڍي ڏيکاري چيائين، ڀلا هن منڊيء کي سڃاڻين ٿو؟ چيائين، هن منڊيء کي سڃاڻان ٿو. چيائين، ڪنهن کي ڏني هئي؟ چيائين، هڪڙو چريو هيو منهنجي راڄ ۾، ان چريي کي ڏني هيم. چيائين، ٺيڪ آ. چريي کي ڏني هئي؟ چيائين، چريي کي ڏني هيم. چي هاڻي ڏي خبر، ڪاڏي ٿو پيو وڃين؟ چي پنهنجي اصلي ڏيهه ٿو وڃان. چي اي بادشاهه! ڏي خبر، جيڏي مهل تون شڪار تي نڪرڻ جو ارادو ڪندو هئين ته اٺ اٺ ڏينهن اڳ ۾ علائقو صاف ٿيندو هو؟ چيائين، ٿيندو هو. چيائين، تون هڪڙو ڪلاڪ يا ٻه ڪلاڪ ويندي هئين. اٺ اٺ ڏينهن ماڻهو علائقا صاف ڪري ايري کيري ولو گيري کي ڪڍي ڪري تنهنجي لاء ميدان صاف ڪري تنهنجي شڪار جا سامان تيار ڪندا هيا. اٺ اٺ ڏينهن تنهنجو استقبال ٿيندو هو. چيائين، ٿيندو هو. چيائين، هڪڙي ڪلاڪ لاء جٿي ويندي هئين اتي اٺ اٺ ڏينهن تياري ڪرائيندي هئين. اڄ جنهن سفر تي وڃين ٿو پيو ڏي خبر ان جي لاء گهڻا ڏينهن تياري ڪئي اٿئي.